2 منٽ ته ڀاء تان لهي اچجو. جي ڇا مسئلو آ؟ مان ٻڌو آ توهان سڀني پروگرام ٺاهيو آ ڪومري ٿا وڃو. بلڪل وڃون ٿا. هاڻي نه وڃو. ڇو نه وڃون؟ بس مان چيم نه توهان نه وڃو. بحث نه ڪبو آ گهڻو. تون ڪير ٿيندو آ روڪڻ وارو؟ تيزاب سنڌي نالو آ ڀاء منهنجو. ڪهڙي حوالي سان ٿو روڪين؟ قومي حوالي سان ٿو روڪيان. چلو ٺيڪ آ ٿورو سائيڊ ڏي اسان هلون ٿا. نه ويندين ڪومري. اها ڏاڏر نه ڪر. تون پوليس آفيسر آن؟ پيء سان به ائين ڳالهائيندو آن؟ وڏي ڀاء سان ائين ڳالهائيندو آن؟ نه. استاد سان ائين ڳالهائيندو آن؟ ڪوئي جو چڱائي چوي ته ان سان ائين ڳالهائيندين؟ رڳو پوليس واري جو چوڻ وٺندين؟ تيزاب سنڌي اسان جو پروگرام ٺهيل آ اسان کي وڃڻ ڏي. اڙي ڦاٿا پيا هوندؤ مان چڱائي ٿو ڪيانو. ها طريقي ڪار کڻي منهنجو غلط هجو يا هج ۾ مان ڳالهائيندو آهيان ائين. هج ۾ ڪجهه به چوندي يا؟ هج ۾ لٺيون به هڻندو آهيان. هج ۾ لٺيون هڻندو آهيان. ۽ مري وڃڻ کان اتي مري وڃي ته اهي لٺيون ڀليون ٿي اسان جون. انهن لٺين کي سمجهه. ڦاٿا پيا هوندؤ برف ۾ ٿڌ ۾ رستا بلاڪ ڪيا ويندا توهان جا. گاڏين جون گاڏيون ڦاٿيون پيون هجن، برف ۾ تڙپو پيا ۽ هيٽر جا به توهان کان ايڪسٽرا چارج ڪن ڇا ڪندؤ؟ ڀرداسين پئسا. گهمڻ ٿا وڃون ظاهري آ پئسا کڻي ويا آهيون اسان. اڇا. ها. هي ٽوپلو پائي ڪو مري ٿو وڃي. بلڪل. بس 50,000 اٿي ڪمري جو. اسان وٽ 40,000 رپيا ٽوٽل پيا آهن. پوء 40,000 تي تون گورک هل اسٽيشن تي وڃ. 40,000 رپئي تي گورک هل اسٽيشن پنهنجا ماڳ آباد ڪيو. صفا توهان کي برف ڏسڻ جو شوق آهي بلوچستان هليا وڃو. ڪومري ۾ جيڪڏهن انسانيت هجي ها ته مان به توهان سان گڏ هلان. مري وئي آهي انسانيت اتي. ٻار معصوم، نياڻيون، مرد سڀ جو سڀ مري ويا آهن ڪنهن کي ڪا پرواهه ڪونهي ڪا. انسانيت ختم ٿيندي ٿي وڃي. جتي انسانيت هجي اتي وڃو. سلام آ اسان جي قوم کي ڪهڙي به آهي. سنڌي ماڻهن کان تعليم کسي وئي، صحت کسي وئي، امن، روزگار کسيو ويو پر شڪر الحمدالله ڪوئي انسانيت نه کسي سگهيو آ سنڌين کان. ڀريا پيا آهن واقعا پوئتي ڏس ته ڪيترن ماڻهن سان هتي مصيبتون ٿيون آهن پر سنڌي ماڻهو پنهنجو الهه تلهه ڏئي انهن جي مدد ڪئي آ. فخر آ پنهنجي قوم تي ان جي ڪري پنهنجن ماڳن ۾ وڃو. تفريحي ماڳ پنهنجا آهن انهن کي آباد ڪيو. ڪا ضرورت ناهي ايڏو پري وڃڻ جي جتي انسانيت لڀي ڪونه ٿي. هي هج ۽ ڀائري آ توهان سان. ان جي ڪري جيڪڏهن ڪوئي توهان کي سمجهائي ته سمجهو. ٽوپلو پائي نڪتو آ جي ڪو مري ٿو وڃان. حادثي سي بڙھ ڪر يي سانحه هوا ڪي حادثي ڪو ديک ڪي لوگ نه رڪي.